سلامات عني هبليز خبركم من فتوات تخطاتلتي مداب سابوين تاي مسلمون كنت لمدنا الساعة الزحرنا لكم حصرتن وانا ونزبلنا مزيناتات حزنا لكم مسنالنا نسانا مكتالكم نعدم فلماك عندنا تطمنا بخم كنابل بريزيدنت كزيو من محدار تقرأي ليتنال جنرال تادسة ورده عب الزوبا دو تقرأي مسامرار حان توكلت الزوبا عب زقورو زلو حزبا ومدرخة لما عنتي زيت حسب قدهم زقات موتقاليس لهم بريزيدنت لما عنتي عب تصوع خيبا كابيني زوبا دو تقرأي نتصوع خيبا رقيسو كمزوصة تقاليس لهم مخنياتو دم عزرارا بخوين يركم ازي كمزيلون دخلو ايرتراب زوبا دو تقرأي مزي قبرلو إلى رزا السراج اوتو اوبريشن عملكيتناون مسانا مسد تصنحو بزرزرنا بخون كبزحيو بخالي وغن دم اب تግራይ ዘሎ ቆጠባው መንቀሳቀሳት اب حدጋ ይወድቁ ከምዘሎ ተገሊጹ በፍላይ ደማ اب መቀለ ኢንዱስትሪ ፓርክ ዝርከቡ ሰብ ሃፍትታት ካብ ትግራይ ናይ ሙጻ ድሌት ከም ዘርአዩ ተገሊጹሎም ምሳና ጽንሖ ብዝርዝር እትሰምዑ ጉዳይ ኸውን እዮም በኻሊ አንፈት ናብ ትግራይ ቱሪስትን ኸያአቱ እክልከላይ ግበር ከምዘሎ ተገሊጹ ናይ መንግስት ኢትዮጵያ ሽርሕ ምዃኑ ተገሊጹሎም እዚ ወናፍ ሰዓቱና በኹም ዝበጽሕ ጉዳይና እዩ كوراتن فتواتن تخاتلتنا نمدلاو ناسكع فصامه بمصنح تخاتلو لايك كومنت شير سبسكرايب مغبار اين زنقا መንግስቲ ኢትዮጵያ ቆጠባው ቀለውላው ትግራይ ንኸቀጽል ዝገብሮም ዘሎ መንቀሳቀሳት አጠናኺሩ ከም ዝቀጽል ተገሊጹ ብፍላይ ኣብዚ ቀንያት ቱሪስት ናብ ትግራይ ከይኸዱ ዝተፈላልዩ ግልከላይ ይገብር ከም ዘሎ ዝተነገረሉ መንግስቲ ኢትዮጵያ ካብ ዝሓለፉ 3 መዓልታት ካብ ግንቦት 3 2017 ዓ.ም በአቆጻጸራ ገጽ ጀሚሩ ቱሪስትታት ናብ ትግራይ ከይኸዱ መንገዲ አየር ኢትዮጵያ እገዳ ከም ዝገብር ካብ ዝተወሳኺ ቀደም ኢሎም ናብ ትግራይ ንዝኣቱ ቱሪስት ድማ ብቁልጥፍ ካብ ትግራይ ንኽወጹ ብዝተፈላልዩ መንገዲ ጻውዒት ይገብር ከም ዘሎ ተገሊጹሎም መንግስቲ ኢትዮጵያ ናብ ከምዚ ዓይነት ተግባር ዝኣተሉ ምኽንያት እንታይ ምዃኑ ንጽር ዋላ እኳ እንተዘይኾነ እዚ ተግባር እዚ ግን አንጻር ትግራይ ዝኸደም ዘሎ ከቢድ ዝተብሃሉ ገበናት እቲ ሓደ ምዃኑ እንዳተገለጸ ይርከብ ቢሮ ባህሊ ቱሪዝምን ትግራይ ነቲ ጉዳይ አመልኪቱን ፌደራል መንግስቲ ሕቶ ከቀርብ ከም ዝግባን بريزيدنت كزيو من محدار تقرأي ليتنال جنرال تادسة وردون من قد عير إيثيوبيا نزا عملكيتو زقبرو زلو كلكلا عملكيتو مفرحاتيتو ملاش كهب كم زقباط أو وعيت ندعر بيركم اب مقله اندستري بارك زنبرو سب هافتي ماشيناتهم كاف هاجر نمصحتهم مقربهم تسمي اوشت تشعت اوارح لعلي 37 شح سرحتنياتات كاف سرح كم زلقاق استنجر خوينم اب تخلل زنبرو باتي جونوسايداو كينات مخنيات وناب هاجرم خيدم زنبرو سب هافتي اب زحز ساعات اب مقله اندستري بارك زركب ماشيناتهم كاف هاجر نخوصو حتى اقربهم كم زلو اندستري بارك تات اللمعات كوبريشن نتوكلت حزبي اب زقربو نشدشت ورح تلمي افز ما فليتلهم اتم سب هافتي داغم سرح نخجمرو ولا كحتو انت قربلهم فقادنياتات كم زي خونو اب كاله حجر خيدم نخسرحو نبرتهم كوصو نخفقدلهم حتو كم زقربهم اب تزنبر صبصب كم زي تغلصه ز ريبورت تقيسلهم از داغم هنصات نمسلات اب مشو بشابن تركب تግራይ አዝዩ ዝሕዝን ዜና እንዳተባሃለሉ ይርከብ በሰንኪ ኣብ ትግራይ ዝረዘሎ ፖለቲካው ቅልውላውን ፌደራል መንግስት ያብሉ ዕል ትግራይ ዝፈጥሮ ዘሎ ከቢድ ዝተብሃለ ፖለቲካውን ቆጠባውን ሸርሕታት እቶም ኢንዱስትሪ ፓርክ በተዘሓሰብ ወልክዕ ከልምዑ ከም ዘይኽእሉ ዝተነገረን ተኸውን በዚ ምኽንያት ናብ ዝሓሸረፍ ሓዝረኽቡል ሃገር ንምኻድ ማሽናቶም ካብ ከተማ መቐለ ሓዊሱ ካብ መላእ ኢትዮጵያ ንኽወጽን ንመንግስቲ ኢትዮጵያ ሕቶ ከም ዘቕረቡ እዩ ዝተገለጸ اب زوبادو تግራይ ዝረአ ዘሎ ሓድሽቲ ምዕባለታት ከቢድ ስጋት ፈጢሮም ይርከቡ اب زوبادو تግራይ ኣብዋን መሪሕነት ነበር ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ዝተፈጠረ ከቢድ ኣፈራላይ ካብ ግዜ ናብ ግዜ እንዳዛየደ ይመጽእ ከም ዘሎ ተገሊጹሎም በዚ ምኽንያት ኣብቲ ዞባ ዝረአ ዘሎ ዝተፈላልዩ ጸገማት ንምእላይ ናብ ዞባዶ ትግራይ ከተማ ማጮን ካልኦት ከባብታት እቲ ዞባ ከምርሑ ዝኽኣሉ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ምስ ኣመራርሓ ካቢኔ እቲ ዞባን ምስ ህዝቢ እቲ ከባቢ ስፍሕ ዝበለ ምክክር ከካይድ ከም ዝቐነየ ክንገር ጸኒሑ እዩ
يخون مبرر لو معنتي نز قداء عمل كيتو كابت زوباس تسمع حابريتا جن نتو قداء از جوزة نقره نابزو خفا كونتاتي وسد كمزلو زملاخته تبحيلو ليركم كابيني زوبا دوب تقراي آخيبا رقيسو كمزوز ايو كابت زوبا لو معنتي زبصحنا حابريتا زملاختم كابيني زوبا دوب تقراي لو معنتي قنبت 4/2017 عام تمرت باقوزات راقزم نخالق زي مس بريزيدنت ليتنال جنرال تادسو ورده اب كتما ماچو ترخيبم مدرخ زتن مقبار مدب حيزم كمزنا بروست تقسا انتخون ابت مدرخ زتا عزازي جنبار دو زخون جنرال يوحنس ولد جورجيس جون مديد حويسم نا ارمي 24 كاب كورن لعل زخون عززتيم ترخيبم ابت مدرخ نمز تفتنز جبر ولا كو انتخون كابيني زوبا دو تغرزي مصو تساتفتي مستم عززتي عين اكبن بمبال نت اخبار رقيصم كمزوصو صبصبات اندملاخته يركم از دما بجنرال تادسو ورده نتي تفطيرو زنبره صقام بمقرب نملز تغبر صاري كبير انقفات كم زفطره تغليصلو بفلاي دما اتوم امرار حنا كابيني زوبا دو تغراي زلوم صقام مسمانم خوينم كوفيلم كمخرونه وصيتاو زخون مردان مفتر ابكندي صاري مغبار فصيمون سلاماو كيدታት كانقف زخل اخبار رقيص كم مخاد جن نخلاتنا زربح كم زيخونم اندا تغلص يركم مزو ጉዳይ ተታሒዙ ፕሮፓጋንዳው ኃይል ስርዓት ግደስ ዝኾነ አወል ስዒድ አዘራራብ ዝተብሓለ መልእኽቲ ሕሊፉሎም ድሮኳ ንትግራይ ቀዳምነቱ ብምስራዕ አብራያ ከባቢታት ዞባ ደቡብ መኾኒ ጨርጨር አላማጣን ካልእ ጸንሐ ዕጡቕ አዘዝ ሰራዊት ትግራይ በሰላማዊ መገዲ ከባቢታቱ ቁጣጣር ክፍትን እኳ እንተ ጸንሐ بحواجن جيتاتشو رداب زن كبابيتات كل متنخارات كفتر سلز فتنة أبز قربا معلتات مسود ورده بستقبر أخيبا عزز سراوي تقراي مريتهم محتوما من مقود صار اوبريشن كغبرو دي أمولو ፕሮፓጋንዳው ኃይሊ ስርዓት ግደፍ ዝኾነ አወል ስዒድ አበ ቀረባ ዋናት ጀሚሩ አበ ጉዳይ ትግራይ ሰፊሕ ወፍርታት ዘካየድ ዘሎ ወልቀሰበን ተኸውን ጽምዶ ብዝብል ደማ አዚዝን አርተግባር ምስ አክቲቪስት ትግራይ ዝኾነ ብርሃነ ገብረ ገርግስ ሰብ ዝሳነሰብ መጅማሩ ዝፍለጥ እዩ ይኹን በር አብ ጉዳይ ዞባ ደቡብ ትግራይ ዝሓቦ ርእይቶ ብገለገለ አካላት ከቢድ ቁጥዕ ከም ዝወለደ እንዳተገለጸ ይርከብ ነቲ አብ ዞባ ደቡብ ትግራይ ተፈጢሩ ዘሎ አፈላላይ ብሰላም ምእላይ ቀንዲ ነጥብ ጌርካ አብ ክንዲ ምስራሕ ናይ ኃይሊ ስጉምቲ موصادة فصيمو تقبلنت كم زي ولز تقصو بركز ولا أكلاتم أول سعيد زقرب حساب فصوم جيجا كم زخونك تقصو ترأيم يوم يخون بر أبز قنيات مسوين غازيت أسف حزب الصانح تجبر زخ عالم أبون بر ودب حزباويان حرنا تجري زخون الدكتور دبرسين جابر ميكيل سزوا بعدو تجري تحيزم زخابو مدارة تحيزم بحالي سقمتنا مصادة دليت اللوام زبل كستات نقرب قنيوم ناتيز جابر ومدارة بستفلالي أنفت بمتمزاز زي خون حبريتا كان صبارق صنحو قال عقلات ابز ጉዳይ አወል ስዒድ ዘሓቦር ኢቶ አታሳሲሮም ረክብ ሻዕብያን ህዝባውያን ሓርነት ትግራይ ዳግም ብምልዓል ኣብ ልዕሊ ህዝብ ዞባ ደቡብ ትግራይ ከቢድ ግፍዕን ምፍጻሚን ቀሳቀሱሎ ክብልውን ኣዘራራብ ዝተብሓለ መልእኽቲ እንድሕለፉ ይርከብ እዚ በኣንፈት ዞባ ደቡብ ትግራይ ኣቲኻ ህዝብ ትግራይ ንበዓልቱ ክናቆር ዓሊምካ ዝግበር ዘሎ መንቅስቃስ ካልእ ከቢድ ደም ፍሳስ ካብ ምውላድ ሓሊፉ ውጽኢቱ ዓወታ የምጽን ዝብሉ ኣካላት ካብ ከምዚ ዓይነት ተግባራት ተቆጢብና ህዝብ ትግራይ ሓድነቱ ኣጠናኺሩ ኣብ ገጹ አንጸላሊዎ ዘሎ ከቢድ ሓደጋ ንምምካት ህልውኑ ውሕስን ምግባር ኣብ ዝግበር መንቅስቃስ ኩሉ ትግራይ ብሓባር ከዓስል ከም ዝግባ ናይ ብርክት ዝበሉ ለባማት ምክሪ ሓሳብ ኮይኑ ይርከብ ካብዚ ወፃ ግን ብስምዒትን ብዙሕ ከይተሓሰበሎም ዝወሃቡ ሓሳብ ሓዊሱም ንኸብደኻ ብምባል ንህዝብኻ ክሄድካ ዝግበር ዘሎ ፖለቲካዊ መንቅስቃሳት ኣብ ዘላቕነቱ ንህዝቢ ትግራይን ብሓፈሻነት ትግራይ ከቢድ ዋጋ ዝኽፈል ምዃኑ ምርዳእ ዝተፈለየ ፍልጠት የድልን ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ሕቱኽቱኽ ኣቲኹም እንትርከቡ ህዝቢ ትግራይ ንምብታን ኣብ ጻዕሪ ትርከቡ ብመሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ቂምን ጽልእን ተሓፂርኩም ብዞባ ደቡብ ትግራይ ተሓቢእኹም ትግራይ ንምብታን ኣብ ምንቅስቃስ እትርከቡ አካላት ግዚኦ አይረፈደን ህዝብ ትግራይ ዝኸፍሎ ዘሎ ዋጋ ያክል ናብ ልብና ንመለስ ንምኻኸር ንረዳዳ ናብ ልምዓትና ንመለስ ዝብሉ ሓሳባት ጠንኪሮም እንዳትሰምዑ ይርከቡ